سلام كما يتمشيو زخبركم تملكتنا نزعلت زحزكم صبصات بيزنس يزلكم مقاري له حبيركم تصنح راهي الورها عالم لخاو بانكي أنبسا أبزا هاجر زقاطمه قطوا وقلولا بمصوار لعلي 539 مليون مخسب مركابو أفليتو عام تملكتو مسب أكسيونن محبرسب نقدن حفشاوي أخيوا كايدو قرم مسكال كيروس بخلتشن عسرت حدن عامة مرس زنورو فصاصما مسوانا أكسيون محبرسب نقدن مدرك تأكلاتن حافشاو أخيوا بكتما مقلس ساليتو عبتس تزازم بجت عمت زنبرا حقراو كنتات زي معري كتبا نزفر فاينانس عبيجي ألوتاو صلوافت يرو من باروز جلسو بورد دايركتر عالم لخاو بانكن بسا بروفيسور تاسو ولدهنا حزب تግራይ ዝገበረው ቁጣው ምንቅስቃስ ዕዙዝ ምንባሩ ብምዝኻር እቲ ባንኪ ልዕሊ ፍርቂ ቢልዮን ብር መክሰብ ከም ዝረኸበን እዚ ድማ ባንክ አንበሳ ኣብ ሕሉፍ ዓመት ካብ ዝረኸቦ ንላዕሊ ምዃኑ ተዛሪቦም ቅድሚ ግብሪ ብር 695.5 ሚልዮን ትርፊ ምዝጋብ ተኻእሉ ዝሓለፈ ዓመታት ካብ ዝተመዝገበለው ውፅኢታት ዝለዓለ ዓለም ለኻው ባንክ አንበሳ ኣብ 3500 ትርብዒት ሜትሮ ዝዓረፈ ኩሉ መዳይ ግልጋሎት ክህብ ዝኽእል ንዋና ቤት ጽሕፈት ዘገልግል ብልዕሊ 400 ሚልዮን ብር ከም ዝዓደገ ዝገለጹ ፕሮፌሰር ጣሶ ወልደሃና ኣብ ከተማ መቐለ ድማ ንጨንፈር ቤት ክልተ ዓመት ህንፀቱ ዝዛዘም ባለ 16 ደብሪ ኣብ ምህናፅ ከም ዝርከብ ኣረድዮም ዓለም ለኻው ባንክ አንበሳ ንኣሳት 5000 ሰራሕተኛታት ብቋምን ግዝያውን ዕድል ስራሕ ከም ዝፈጠረ ዝገለጹ ፕሬዝዳንት ዓለም ለኻው ባንክ አንበሳ ኣይተ ጌታቸው ሰለሞን ብብርካ ሃገር 229 ጨናፍር ባንክታት ከም ዘለውዎን እቶም ፍርቂ ጨናፍር ድማ ኣብ ትግራይ ከም ዝርከቡ ሓቢሮም ኣብ ትግራይ ጥራይ ዝዓፀና ኣብ ጁን ብ101 ቅርንጫፍ እዩ ኣብ 2012 ዓመተ ምህረት ጠቅላላ ሃፍቲ ባንክ አንበሳ ልዕሊ 23 ቢልዮን ከም ዘሎ ዝገለጹ ፕሬዝዳንት እቲ ባንኪ ዝተፈላለዩ ስራሕቲ ብምድጋፍ ዘንቀሳቀሰ ገንዘብ ክውስኽን እቶቱ ናብ ልዕሊ 3 ቢልዮን ብር ንምብጻሕ ዓሊሙ ይሰርሕ ከም ዘሎ ድማ ወሲኾም ሓቢሮም ጠቅላላ ኣታዊ 2.2 እዩ ነይሩ ዝሓለፈ ዓመት 3.3 ቢልዮን ዳሕ ንገብሮ ኣለና ዓለም ለኻው ባንክ አንበሳ ኣብ ሕሉፍ ዓመት ካብ ዝነበረ ልዕሊ 590,000 ዓማዊል ኣብዚ ሕዚ እዋን ናብ ኣስታት 800,000 በፂሑ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ልዕሊ መሰረተ ልምዓት ኢትዮ ቴሌኮም ብዝበጽሐ ሓደጋ ኣስታት 100 ሚልዮን ብር ዝግመት ክሳራ ከም ዝበጽሐ ተገሊጹ ኢትዮ ቴሌኮም ድሕንነት መሰረተ ልምዓት ብዝምልከት ምስ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ኣብ ኣዲስ አበባ ይዛተሎ ካብ 20 ክሳብ 30 ዓመት ግልጋሎት ክህቡ ይኽእሉ እዮም ብዝብል ዝተዘርግሑ መሰረተ ልምዓታት ኬብል ኔትወርክ ፋይበርን ኮፐርን ኣብ ውሽጢ ሓጽር ግዜ ብስርቅን ምቅጻልን ይባኽኑ ምህላዎም ኣብቲ መድረኽ ቀሪቡ ዋና ፈጻሚት ስራሕ እቲ ኩባንያ ፍሮዌኒ ታምሩ እቲ ጉድኣት ካብ እዋን ናብ እዋን ናወሰኸ ምምጽኡ እቲ ትካል ግልጋሎቱ ብጽሬት ንከይቐርብን ተበጻሕነቱ ከይስፍሕን ኣሉታዊ ጽልዋ ከም ዘሕደረሉ ተዛሪበን ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ ጥራሕ 547 ሓደጋታት ኣብ ልዕሊ መሰረተ ልምዓታት ከም ዝበጽሑውን ሓቢረን ካብዚ እቲ 46 ሚእታው ዝኸውን ኮነ ተባሂሉ ከም ዝተፈጸመ ገሊጸን ብምኽንያት እቲ ዝበጽሐ ዘሎ ሓደጋ ኣስታት 100 ሚልዮን ብር ዝግመት ክሳራ ከም ዝበጽሐ ኣብሪሄን እቲ መጠን ገንዘብ 25 ማእኸላት መህው ግልጋሎት ሞባይል ንምኽፋት ከም ዘኽእል ድማ ገሊጸን እቲ ዝበጽሐ ሓደጋ ምስ ተመሳሳሊ እዋን ዝሓለፈ ዓመት እንትነጻጸር ብ34 ሚእታው ወሰኽ ከም ዘለዎን እተን ዋና ኣፈጻሚት ስራሕ ተዛሪበን ስለዝኾነ ህዝብን ዝምልከቶ ኣካልን ኣብ ቀረባ እዋን ተመሳሳሊ ሓደጋ ንኸይበጽሕ ግብኦም ክፍጽሙ ከም ዝግባእ ኣተሓሳሲበን ከም ጸብጻብ ኤፍቢሲ بعل مزي بونن شهن إثيوبيا نا وصاي سدد زغبر مهرتي
بتحت واقع كخون زخل مسرح كتكبر مخانو أفليتو بعد مزي بونن شاهن إثيوبيا كاب ترحده خلت شحن 12 عامة مرة جميرو أب تكبر زوعل وعلى واقع مشات بونن شاهن مسرح إلا وغيرو تيزو سن مشات واقع بونن شاهن عالم لخ مشات عداقة مسارت زجبرة كم زخونن حجي زي يخبرون بتحت واقع شتو نجادو نمكوت صار زحجز كم زخونن نتي ممرحي زي يخبرو نجادو كاب حدا عمت كسا مود أتفقادهم كم سرز ون تجليتو بعل مزيبون شهن إثيوبيا دايركتوريت قطر عداغان حابريتان كم زحبرو ممرحي قطري بادو سلسته زبار كل شحن 10 زتباله حدش مسرح مهرتبون ناب وصاي سدد زغبرو نغادو مس معالتاو عالم لخ عداغا بمنصر ببمعالتو እና ተከታተሉ ከም መጠን ጽሬት እቲ ሰደድ ዝገብርዎ ምህርትቡን እና መሳኸሩን መስራሕ ዝሕግዞም መስራሕ ከም ዝኾነ ሪፖርተር ጋዜጣ ኣብ ዘውፅኦ ሰመናዊ ጸብጻብ ቢዝነስ ሓቢሩ لعلي بر 4 مليون 485 شح زقمت معون حشش كم زتتحزة كوميشن جمرك أفليتو اتي معون حشش أب تشكركاريت تصاعنو كاب شاشمني ناب كينيا أن تقعزن كله بيت صحفة تابع جمرك أنفر هواسات حسون محلاف انتفتن كم زتتحزة تقليتو اتي جناح مكينة نفتش فقادنيا بزي مخانون بزي متحبارون نايت علت ناي حلوة بعال تراز نبرة بوليس فيدرال نقوم تشكركاريت بتقيت بموقع أب تحت قصصر كوعل كبز تجبره تحبيرو اتي استتحزة معون حشش بأقبابون خوجد نزم الكتو أكل أتاو مقبارو كاب منيستر اتوت زرقبنا يحبريتا يرد بمقصال كونتات عداغان شرفوصان تغطاتلنا نملس نزعلت زحزهم صوتات بيزنس زازيمه نمكتالكم مسكيننا بروح مشات